فوزي من المستضيفين اسكندر القصري يعرف ترجي وانت تعرف برشا مسير حاجه مهمه هذه ولا ليه ولا ما تعنيش؟ كل كره كل شيء بالمكشوف معناتها ما فماش فريق ما يعرفش الفريق الثاني خاصه بالاعلام وخاصه بالمباريات الصغيره ما فماش معناتها حاجه مغطيه ما فماش حتى فريق في العالم اجمع يقول معناتها عندي اوراق ولا عندي كذا باش نخبيهم ولا مش مظاهرين كل شيء واضح. La rencontre face à Monastir est une occasion pour la reprise, pour se reprendre, pour faire plaisir aux supporters. Oui, après une longue trêve, on a à cœur de reprendre ce championnat. Donc voilà, par une victoire pour essayer d'un peu éteindre le feu. On sait que c'est toujours très difficile, c'est toujours dans les têtes. Malheureusement, c'est le football, c'est comme ça. Donc voilà, on s'est remis au travail et on va tout faire pour gagner ce match après une longue trêve et voilà continuer à travailler pour les prochains matchs simplement. Skander Mnahsen ma femme fait tous les de معنا برشا في ترجي نتمنى له كل نجاح في المستير واحنا زيد نعرفوا كيف بريسكي عارف ستيل دي جيم تاعو ان شاء الله يكون حاضر خير ويتصرف ان شاء الله. تربي بحضور الجمهور كيفاش تقبلت الخبر هذا؟ حاجه ايجابيه بطبيعه الحال الكره من غير جمهور معناتها تصعب شويه فالجمهور معناتها عنصر فعال معناتها في مباراة متقدمة. ديربي بحضور جمهور بنوفيل ترجي؟ بيان سور يظهر لي جمهور دافع كبير سيرتو في ديربي وان شاء الله اخر مرة يتعاقبوا ويقعدوا معنا لاخر السيزون. بليزيور فان كي بونس ديجا او ديربي اون بون نوفيل اون بريزونس دو بوبليك. وي سي سور كوم جي لي دي ان ديربي سان بوبليك سي با فريمون ان ديربي دونك فوالا اون ا توجور بيزوان كو لو ستاد سوا بلان. Que ce soit des deux côtés, donc même s'il ne sera pas plein, voilà, c'est quelque chose, c'est le public, c'est toujours un plus dans le match, donc voilà, on est très content qu'il y ait des supporters. معاك في اللي تحبه Orange.